با خدا چی رقم پیشو است پیشو با خدا پیشو است پیشو آقا چه ماشه بزن اون آقای جدیدم نہ ہول پوری جسو کے مڑا اے دا بدر رادا دا بول سوچ دم تو مکہ تک ہوا کنا سی دا ویڈیوز لگیا لگیا دے سٹارٹ لاندے بنی Don't be careful, huh? Yes, I'm ready to. Come on, the look, shut the rush and herde. खिलाड़ियों का खिलाड़ी Do you have any good about us?
Oh, oh, oh.